ول او ساݙا کملی والا آیا ہے، ساݙا کملی والا آیا ہے، سوہݨے رب نے کرم کمایا، ساݙا کملی والا آیا۔ حضور دی آمد تے سب دوزخ ہو ڳئے ٹھنڈے۔ سب دوزخ ہو ڳئے ٹھنڈے، خالق لڳوائے جھنڈے، او نال جڳ وچ پتر ونڈے۔ حاجی غلام فرید صاحب، کلھے تساں نہیں، رب میلاد منائے۔ سب دوزخ ہو ڳئے ٹھنڈے، خالق لڳوائے جھنڈے، او نال جڳ وچ پتر ونڈے۔ رب انج میلاد منایا، ساݙا کملی والا آیا، ساݙا کملی والا آیا۔ اور ساوݨ سک وچ گزر ویندے، نی ملݨ آیا کئی ساوݨ وچ۔ روح رمز نبی ہر ویلے مصروف ہن وچھاوݨ وچ۔ وس پوسوں اجڑے لوک اساں، ݙو چار قدم تیݙے چاوݨ وچ۔ در در دے سفر وی کئو ہاسے، ساݙا مل لڳ ڳئے تیݙے آوݨ وچ۔ جی حاضر، ساݙا کملی والا آیا، سارے پڑھو، ساݙا کملی والا آیا، سوہݨے رب نے کرم کمایا، ساݙا کملی والا۔ شعر خاص ہے، تساں سارے ماشاءاللہ یار، ماشاءاللہ، ربیع الاول ہے، پر مینوں تھکاوٹ محسوس نہیں ہوئی، بڑا اچھا ساؤنڈ ہے تیرا، ماشاءاللہ۔ حضرات، جملہ خاص ہے تے خاص دی نظر پہ کرنا، توجہ کرنا، تساں ہی سارے خاص ہو۔ جی بسم اللہ۔ ہوئی ساغر رب دی رحمت، مل میں مسکین نوں عزت، شفقت تے کر کے شفقت۔ ایسے دیوانے لوگ ہی ہوندے۔ اے لکھݨ والے دی محنت ہے، ݙیکھو۔ انہیں سارا کلام میرے بابے دے نال ڈیڈیکیٹ کر ݙتا۔ ساغر چشتی صاحب، فیصل آباد دی سرزمین توں تعلق ہے۔ ول سݨو ہک واری۔ ہوئی ساغر